کیا کرݨا پیو؟ کاچھا چݨے پئے۔ کتنا کاچھا ہن؟ 52۔ اے ݙیکھ گھن، ایہو میݙا مسات ہی ہے۔ دوستو، ایویں ہے تاں مالٹے کھادے نے؟ جی ہاں۔ 2500۔ ہݨ کاچھا چیندے کھڑے ہو نا، ونگار بھگتیندے کھڑے ہو میݙی؟ جی ہاں۔ ہاں، محبتاں، محبتاں۔ اے توکوں ولا مزید ولا ݙکھیندے ہیں۔ اے ݙیکھ، اے میݙا مسات۔ ہر شے درے گھاٹا وادھا۔ کیا حال ہے؟ امید کرنا سارے بھرا ٹھیک ہوسو۔ اساں اے ساری جمع ٻیٹھی ہے سئیں۔ اساں گھدن سے مالٹے، کھوائن سے سنگت ساری کوں۔ مالٹے گھن کنے کھاندے ٻیٹھن، ہݨ کھادی ٻیٹھن۔ اساں پہلے جیوں گھدن، اساں کونی بݨائی، اساں ہݨ بس کھا کنے جوان ویڈیو بݨائی سے۔ اساں چیندے کھڑن کاچھاں، اے توکوں ولا مزید جیوں اندر آئے ویسن، توکوں ݙکھلیندا ویساں۔ اے سارے نوجوان ہن، کاچھاں کوں چیندے کھڑن اتے۔ اے بس توکوں ݙکھلیندا پیا اساں کہ دوست نال ولاگ وی بݨا گھنوں، ولا شیئر وی کر گھنوں دوستیں کوں۔ اساں کاچھاں گھدن، کاچھاں گھن کنے یو چھت تے سٹیندے کھڑن نکڑے۔ اے ساری پارٹی میݙی، اے سارے بھرا محبتاں ݙیندے جان۔ دوستو، ایویں ہے تاں مالٹے کھادے نے؟ جی ہاں۔ 2500۔ ہݨ کاچھا چیندے کھڑے ہو نا، ونگار بھگتیندے کھڑے ہو میݙی؟ جی ہاں۔ ہاں، محبتاں، محبتاں۔ اے توکوں ولا مزید ولا ݙکھیندے ہیں۔ اے ݙیکھ، اے میݙا مسات چیندا ٻیٹھے، ݙردا کیا ٻیٹھے، ݙیکھ گھنو، اے آہدے میں ݙرداں۔ اے ݙیکھ گھنو، ایہو میݙا مسات ہی ہے۔ ݙیہدے پیو نا، توکوں جیویں ݙکھایا سے، اے جوان سارے کاچھاں چیندے کھڑن۔ اے چا چا کنے اتے آندے کھڑن، رکھدے کھڑن ایں جا دے اتے۔ اے تساں ݙیہدے پیو سو۔ سارے اے اساں ہک ڈالا کاچھیں دا لوائے سے۔ لوا کے اے نوجوان ہݨ سارے چا کے اتے آندے۔ اے او میݙا مسات ہی ویسے، میݙا پیارا مسات۔ اتے ݙیکھا مسات۔ اے ہی وے۔ اے میݙا مسات ہی وے، پیارا پیارا مسات میݙا ایہو ہی وے۔ اے ݙیہدے پئے وے، یاتیاں، یاتیاں، اے نوجوان آ ڳئی ہے۔ اے سارے سئیں کاچھاں چیندے کھڑن، اے اتے آ کے رکھیندے کھڑن۔ اے اساں چھت دے اتے کاچھاں رکھیندے پیا سے۔ لوائے سے ڈالا، توکوں پتہ تے ہے پیا سنگت ساری کوں۔ ڈالا کاچھیں دا لوا کے تے یو سارا کاچھیں دا ڈالا ونڄ بݨے 24,000 روپے دا۔ ٹھیک ہے، اے 53 مݨ لݙی ودا، 450 روپیہ مݨ لائی سی۔ 450 روپے مݨ، 53 مݨ 20 کلو۔ نوجوان آندے ویندے کھڑے نے، ݙیہدے پیو۔ اے تھٻا کاچھیں دا چئی ودے ڈھیر ڈھیر۔ حیاتیاں، حیاتیاں میݙے بھرا، حیاتیاں، حیاتیاں۔ ایسے ساݙے جوان ایݙو ہی چا کے آندے کھڑن، توکوں ݙکھیندے پیا سے۔ اے آ ڳئے ویسے ہی۔ اے اتھوں اے کرݨا پیو؟ کاچھا چیندے پئے۔ کتنا کاچھا ہن؟ 52۔ 52 مݨ، 53 مݨ آ سئیں، 53 مݨ 20 کلو۔ اے سئیں ڈالا کاچھیں دا لوائے سے، ہݨ جوان ساریاں چاتی کھڑن، بس تھوڑے جیہے رہ ڳئن۔ اساں کے مزید وی معلومات جیڑھے ساݙے دوست ٻاہروں کھڑن نا، انہیں دی ݙکھوا ݙیوں۔ جابر خان، کیویں حال ہے نا دا؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کیویں چس آندی کھڑی ہے؟ اسد بھائی، کیویں حال ہے اسد؟ ٹھیک ہے؟ جی، جی، ضرور۔ توکوں کھوائے تے ہن سے ولا ٻئے دے چا گھدے نے۔ اچھا، اچھا، ولا انہاں کوں ݙے ݙیو، ݙے ݙیو۔ اساں سنگت کوں مالٹے اتھاں کھوائے، یعنی ساݙا ٻیا ولاگر مین کھڑے وے ساݙا۔ حیاتیاں، حیاتیاں میݙا بھرا۔ اے ہݨ ساݙے کاچھا تھوڑے جیہے بچ ڳئے، ہݨ مزید اساں اتے ول ڄل کے لوکیشن توکوں ݙکھویندے ہیں۔ ٹھیک ہے، سارے دوست ساݙے محبتاں ہن۔ جابر بھرا ٹھیک ہے نا؟ مک ڳئن بھرا؟ مک ڳئن۔ جمع ہݨ روٹی کھاندی پئی ہے، اساں توکوں جیویں آکھیا سے ساݙے کاچھا چاچے نے، انہیں جا محبتاں، انہیں جا مہربانیاں ہن۔ اے ہݨ اساں روٹی یاراں کوں کھویندے پئے، روٹی کھاندے پئے، رلے ٻہہ کنے سارے دوست احباب دے سارے ݙیہدے پیو۔ ساݙے سارے سوہݨے شہزادے بھرا ٻیٹھن تے انہیں دی یاتی ہووے۔ اے ہݨ ساݙی روٹی پکدی پئی، اے پک ڳئی ہے تے ہݨ اساں روٹی کھاندے پئے۔ میں کہ ویوریں کوں، دوستیں کوں، احبابیں کوں ݙکھوا گھنوں ٻیلے، اے ساری جمع ہݨ ٹکر تے روٹی کھاندے پئے کٹھے رل کنے۔ ول دعا کریسو انشاءاللہ، تہاݙیاں محبتاں سارے بھراویں دا۔ چلو بھائی، شروع کرو بھائی۔ اے ہݨ ساݙے ماشاءاللہ نوجوان، اڳتے تھی ٻہو، اڳتے تھی ٻہو ویلے۔ اے ساݙے بھرا ہݨ مسجد، جیویں مسیت مولوی نہیں ٻہندے، اوویں بسم اللہ پڑھیندے تے کھاندے۔ ہاں، اے ݙیہدے پیو سئیں۔ انہیں سارے کھلو نا، کھلو نا، ابا ݙیکھ آرام نال، آرام نال کھاؤ۔ ہر شے درے گھاٹا وادھا ٻی پکوا۔ او نکڑا نہیں کھاندا وے؟ دلبر، نکڑا نہیں کھاندا میں کہ؟ اوکوں جا گھراں ہک بھن ݙے، گھراں رکھ ݙے۔ ٹھیک ہے سنگت، دعا کریسو انشاءاللہ، محبتاں۔